مہنا تو ماہل اللہ جا بانڑو سمجھن جی کوشش کانے ما ایران رس علماء ایران سا مجھے گفتگو عربی میں عراق رس علماء سا گفتگو تھی عربی میں شام رس علماء سا گفتگو تھی عربی میں حرمین شریف دی علماء سا گفتگو تھی کہ جو کہرو سہنا کہ جو کہرو سہنا پر مکھے خدا دسے تو جنے مہرن سا گال آیا تو حیران تھی گیا تے کرو بہرانی جو مولوی چھپ یہ سب تمہارا کرم ہے جو گندو گنہگار ردی بیکار یہ سب تمہارا کرم ہے آقا کہ بات اب تک بنی ہوئی ہے کوئی سلیقہ ہے آرزو کا کوئی سلیقہ ہے آرزو کا نہ بندگی میری بندگی ہے یہ سب تمہارا کرم ہے آقا ڈاکٹر صاحب تو چوی مولی صاحب تو کہ شوگر آ تو کھنڈ نہ کھا ماں چاسو تو جے کھائی تو گل ہے بابا تو مریض ہیں او تو کھاجے تو چھو تو ہائی تہیں یہ کندا ہے بین مذہب دی عالم عالم گل ہے تے ٹھہی چھو تا دلیل ہوندا نہ تو گالا ماں گالا تو دلیل دے ماں دلیل جا جاہل بیچارے کیڑی او تا پہرے لپے شکار سی جندو تے کر فرق رکھو علماء میں قرآن حدیث جے جان رکھندڑن میں تاریخ اسلام کا واقفن میں ائی تو میں فرق دا تو علماء جی دامن کے وٹھے روحانیت لا ولین جے قدم دی مٹی تھی ون پر عقیدن جے سکھن جے لا علماء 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 اے جاہل ٹپرن وار کم کو نہیں تھی جن کے بسم اللہ جے بیجی خبر کا خلیفہ بنائی طاقت دی دو مان امن دی دو مان سبحان اللہ موجی عبادت تھا کن موسیٰ کے شریک نہ تھا یہ ہے قرآن یہ کیرہ جواب جو قرآن تو چاہے یا بدون نیلا یشرکون بی شیعہ مجھے عبادت آکن صحابی موسیٰ کہہ کے شریک نہ تھا بنائن ہاں ہی کہے لگے کتاب یا کہے روایت میں کیوں سے پھلانے بٹ جون کی شرک جی پھلا ہی ہو تو انہیں کتاب کے پویتے رکھو اللہ جے قرآن کے نچھد وہ قرآن کے تو مجھے عبادت آکن رب تو چاہے موسیٰ کہہ کے شریک نہ تھا کر مو پسندی تو تین نو تھمان ایمان قرآن باتن عمل صالح باتن جن کے قرآن ڈگری دے چڑیا اسان جو انہن جے اکھن چاپ ہتھن چاپ پیرن جے مٹی کے بھی سلام ہی ان مجھے مصطفیٰ جا خلیفہ جو سبحان اللہ پہریوں حضرت ابو بکر صدیق نالو آ عبدالکعبہ محبوب نالو رکھو عبداللہ پان صحابی مورے نہاری نماز پڑھنی بھائی لنگر بکھانو ہی پٹر بھی پچھی تھو صدقے ونیا ہی بھی بولے تھو نالو عبدالکعبہ
مار کھو پی نڈھڑی ہوندی وٹھی آس بیت اللہ میں 307 بت پیا ہا اولائے الہت کشم الا فسجد له عبد الکعبہ ہی اساں جا خدا تھئی 307 لاگو پے اوٹھ میں ب وڈے رہن تب کو تھا ٹھن 360 خدا ٹھہ مٹی ہی نا خدا کو قبیلو ہی مجھو کو چ ہی مجھو کو چ ہی مجھو مکھن پہ مکھی نے تیلا پہ ہرن ہڑے مجھا دل بھر اکلا وا ہاولا آلے ہتھ شمل الا فسجد انہاں کے سجدو کر سنے ابوبکر جو بابا خدا ان کے چباج کو بیمار کے شفا دے کے مٹھے میں سورا چین یہ تا لائیں چاچے خدا ان کے چباج کو اگھاڑے کے ٹھکائیں دو کپڑا مجا پھاٹل تو پی بھی کون وٹھی دنا چین تین خدا ان کے چباج کو بھکھے کے کھارائیں دو نیرانو گھرا وٹھی آیو ہیں بدھی کڈرے گھن ناشتو تا کرائیں یہ کے تو کہ خبر کانے تا مانی بکو نہ دیتا کپڑا بکو نہ دیتا بچے سر بکو نہ دیتا جی بو خدا چوتھو دی تھکا نہ پار کرائی گہلے وٹھی اس گھر واری وٹ ہی تو جو پٹرا بیا پھلانا پھلانا بیٹھا مکھے پے چوی تے ہنن میں کچھ کو نے کو مجی بیزتی کیسا خدا نہ تو منے ہن کے گھر واری چے سی سائیں نے کھن وٹھی ویندو کر نہ وٹھی ویندو کر چھو جنے مجھے وجود میں ہوندو ماں بیت اللہ میں ایندی ہس مکھے بھتیوں کا بے جو مبارک نیندیو ہو او اماں تو کے مبارک تجھے پاک وجود میں او دل برایو جو دنیا اٹھ کے اٹھتی سوار تھے گھوڑے تے سوار تھے ان جے کلہن تے مدینے وارو پان سوار تھیندو ای پنجے دل بر کے غار تے کھنی ہلندو ای مجھے دل بر جو یار غار بن جاندو ای مصطفیٰ تے اول کلمو پر مبارک تھی اہڑو دل بر تجھے وجود میں آیو وا ای بتن جو پوجاری نہ تھیندو نہ تھیندو نہ تھیندو مجھے نلے سویل غزل پڑھو واہ مجھے صدیق جو مرد واہ سنے صدیق جو شان آلا شان کھولے ڈسو قرآن کے فائق جے فرمان کے واہ سنے صدیق جو شان آلا شان واہ صدیق جی مانا سچو کدہن کولن جو کچو چو سبحان اللہ پڑھی ڈسو قرآن کے فائق جے فرمان کے واہ سنے صدیق جو شان آلہ شان واہ سبحان اللہ سبحان اللہ مدینے مکے پاک میں جنے مدینے وارے دین دی دعوت دنیا سنے ابوبکر کلمو پڑھو کافر جی کاور جو مرکز بنیو چڑ گھنی پے چن ہن کے ختم کرے چھڈیو ایک دفعہ نبی پاک بیت اللہ دے حرم میں ہا کافر ارادو کیو تا محبوب کریم تے دھک ہنوں لٹھوں اسایو پتھر ہنوں ابوبکر صدیق سمجھی رہو اج حبیب دے بھر میں بھی ہی رہو ان جن حملو کیو تہی اگے آیو نبی سائیں کے چھڈے کر ہن کے مارن تھا شروع کل ماری دے ماری دے دھک ہنی کے رائن تا بے ہوش تھی رہو محتے سوج تھی ویا اچھو سوج میں
पूरी वही वन घर में खणी आया एक डी बेहोश आयो डी टो डी आयो अंबर मथा फिरी चे अबा मानी खा अबा पानी पी खीर पी होशी कोने को कुछ डी खा पो जने होश आयो सोजी लथी आ चप चुरहल मां भजिए पुनल पुट रब तो के हयाती दिनी आ छा खाइंदे छा पेंदे अम्मा खान पन के छडी बुधा मुजो दिल पर महबूब कहड़े हाल में है मोहब्बत आशिक सदान सदलो मैदान मलार पोद इश्क जी मैदान जी तल भरल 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 दुआ कर दो कर जेसी जिया रे रब शल जा रे इश्क यहाजे में जदहे बीमार मालिक मारे इश्क यहाजे में जेसी जिया रे रब शल जा रे इश्क यहाजे में इश्क अवाजे सा कामिल ईमान यता थी दो इश्क अवाजे सा कामिल ईमान यता थी दो सुहणी हदीस थी हिय सेखारे इश्क अवाजे में तो के छा मिलियो आ इश्क में को डंडा लगा प्यारे बिलाल ते पत्थर रखे थे गिहलियों घिटियन में गिहलियों घिटियन में तदहें भी पल पल प्यो पुकारे इश्क यहाजे में तदहें भी पल पल प्यो पुकारे इश्क यहाजे में जेसी जियारे रब शल जारे इश्क यहाजे में जदहें भी मारे कदहें बीमार जदहें बीमार मालिक मारे इश्क यहाजे में तो सुभान अल्लाह कोन चई वडो आवाज न कई खुली न चई रब जी जात मदीने वारे जे इश्क सां उनन जा सीना माला माल भरपूर करे छड्या हा मुरे निहारियो बेहोशा धक लगाहन महती सोजिया अखियों नयूं पयूं खुलल बटे दिया मानी ना आईया खीर वात ते ना आयो आ पानी ना आयो आ जिया जो चप पाक चोरे तो मां पुछे थी अबा खीर प्याने मानी खाई दे रब ठाहे दिया नरम शिखा राया धक लगल थी दंदन में सूरा महती सोजा अम्मा कुछ भी न खपे बापो तो मरी भी दे अम्मा जे चई थी अबू बकर जिंदा रहे तो मदीने वारे जो दीदार सुभान अल्लाह चओ अब्बा पु मदीने वारो मखे मिलत हा मा छो न मिलत मन साईं अर्ज कर मतर मना अचे जे को दुश्मनन ते भलायूं करे जे को बेवरन ते वरन जे को कमीर ते करम करे सो पाजी परवानन के प्यार न दियो हां गाला गाला खुदा मदीनी मोकले दा जा गाला हबीबन करीम जी अम्मा हजरत अबू बकर जी अम्मा ते थी किया मिला अम्मा अमीर उमर जी भेण थई लिक में मुसलमान उन के मोजे नाले चई वा तोखे नबी साईं जो पत्तो दींदो उन वट आई उन बुधायो तारे अर्क में हुजूर आहिन आई साहब जो कबला अबू बकर जी अम्मा पई अचे
سائیں فرمایو دی خبر اما کی آئی ہے سائیں اما جو پروانو اما خاصا بے قرارا بے چینا نہ کھائے تو نہ پیے تو دھک بسری جاہل تکلیف یاد نہ ہی یاد آئی تبوں دل بر یاد آئی مطلب اکھن میں تھی وے کم اٹھے نہ ٹھے پر گھر نبی سین جو جسم پاک بھلی اکھ میں نہ جی پر محمدی نوری حقیقت تا اکھن میں سما جی سکے اکھن میں تھی وے ہو دواریاں ڈھکیاں تو کھید سے نہ دے ہو ند سان کو بیو ہک کسر در لکھ کوڑے مجس گڑکی ہک کسر در لکھ کوڑے مجس گڑکیوں جے دے کیاں برکتے نہ سجن سامو ہی تھے عشق ہی تھے عشق حبیبن کریمن ذات آیا ہن ابو بکر چھالا جیسی رب ذوالجلالا نبی لجپالا اما جو دیدار تھو درد لہیا کمر تھیا ہی عشق ہی محبت اچھو ان جو ذکر کیوں جہیں باویہ لکھ ایک ونجا ہزار پریسر تیرہ مربع بیل علاقہ فتح کری شہرن جا شہر مسلمان بنائے پنٹیہ سو مسجدوں ٹھہرائے مدرسہ قائم کری جاہلن کے عالم بنائے جو سبحان اللہ خدا بھلو کندی بھلو آئیں مجھے رے کمینے کے دعا کند رب مکے سب کچھ دے تو پر مدینے وار جی عشق میں اتری ترقی رے جو دل برک یاد کرے اکھوں رند دل نرم رہے رکت قلبی رہے یار جو دیرو ہو جے حبیب جو قلب میں پھیرو ہو جے بھلائی جو دیرو ہو جے مجھے محبوب جزاد پیارو امیر عمر ایڈی ایڈا فتح قیائے ایترا مانو مسلمان بنائے اے ملک فتح قیائے اللہ جا بارو کمالا نجوان جی فیض جو برکت تھوڑی یاد کجو کچھ مہینہ تھیندہ اساں جا سندھی بھار دریا کے بھیٹا جنویا ہاں گال ہائیو تو صحیح چھاو کھنی بیاہو گال ہائیو گال ہائیو بی گال لگا نہ تھا گائنیو فنکار دوہل شرنائیو پکھنو چڑھی بے ہوا دریا گال ہائیو تو صحیح گھنا گھنا پھوٹا چڑھے ہوا ماں چاہاں تو ٹی وی دنیا کے دیکھا رہے ہو دنیا کھلی تو کیترا ہی سادہ ہے سجی وہ کھنی ہے سن ہے خدا مدینے موقع لئی مکرے ابا مکھیا نیا کھپن اہل بیت جا عاشق امتحان ہونا سر رنا تہا جیلا تہا رکیر سر رنا جیلا جو قدر کہو تھا واجی گالتا کہو اُتھی میدان بلھائیو کھانی اچھو وری لاغی تو تکرو نحل جے کو دسن دو اُنہ جو قلب پسن مجھے حبیب جا عاشق مورے نہاریو دو لنسا پانی آئیو جے کنے ایڑی سہولت اتھو تب بٹری دہلنوارا پکھارتی ویہاری چھڑیو پیو دہلو بنی پو دریا کرے تا دکھاریو نا چریا تھی پیو صفا
او صفا چریا دریا ایندو ا تے کرم نے خدا نظر مصطفی سا کہ جان ہجن جے کہ دریا کی چھکیل اترو پانی تھے جو پنجاب وارا بڈن تو سنگیو خدا جو نالو تھو باقی تا تو لے وجائی تو خوش تھا نے بے کوفر سو بے کو ویکھ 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 اللہ جا بان رب حضرت امیر عمر جو دور سبحان اللہ مصر جی ملک کے اللہ قلم نصیب مصر دی مسلمان گورنر امیر ان خط لکھو حضرت عمر کے بس مصر جو رواج جیسا رواج ہے لال جی میدی رواج گھوٹ جی لام ٹھکری بھنج لند ساد ڈنگ بھجیا ٹھکری کوار جی مٹھ کھول تا خبر پے تو افال تھیا جڈو ہے ورائے بوتھی رہی رہی کئی طریقہ رنگ ڈھنگ مردان جا عورت ہوتے رواج ہو بارے بارے میں نوجوان نیانی سنگارے زیور پارائے دریا میں گوتا دئی بوری ماری دا پوری دا دبا تھی ویندا دبن میں ماری دا پو دریا حضرت عمر دے خط لکھوں سہانے چھا کہ اسلام سائیں فرمائے تو مصطفی جی امت یانی جو وار وار محفوظ رکھ اسلام تا ہے جے عورت کے عزت دینی کہ کے ماں بنایو کہ کے بھیڑ بنایو کہ کے نوح بنایو کہ کے بھاجائی بنایو اس قران ای مدینے وار جانتا پر اساجو نیانی مساجو مائرو بھینرو ان قران کے چھڈے چکو ہے لیکن خاتون جنت جیڑی پاک حسنے دے جیجل اما دے رستے تے ہلن ہا تہرو دکار حضرت عمر فرمایو نیانی نہ بوڑی مصطفی دی امت یان جو وار وار محفوظ سین دریا نہ وہندو فرمے دریا کیرا جو نہ وہندو سائیں کیاں مہندو جی ماں دریا دے خط تھو لکھو ہاں کہہ دے راجہ تا چا کہہ دے اوباما کے چو امریکہ جا پریزیڈنٹ خط تے لکھو اساں جی سندھو دریا دے وہی نتھو لکھرایا برطانیہ واری وزیر اعظم لکھرایو چائنا دے صدر کھا لکھرایو دنیا دے صدور و وزرا اعظم کے گد کیو محض چوٹی جو سور دے خط لکھن دریا پچھد نے بکور تے کہ جا پٹرا مصری مانو حیران تھا عمر گل ہے چا تو دریا دے خط چا تو کرے سائیں فرمایا مالک خط لکھا تو من امیر المؤمنین عمر الى نیل مصر ان کنت تجریب امر اللہ فجر و الا فلا حاجت لنا الیک او مصر جا دریا یہ تو کہ خدا تو وہائے تو نت اسا کے تنی ضرورت نہ جا سبحان اللہ دادیا چا حضرت امیر عمر جو خط آئے مانو کھلن کیا دریا کی کیڑی خبر خط جی جو لبو کنارے میں پورے متھا مٹی وجی شام جو ہلیا نو صبح جو تے دسو اچھی نہاری تے 14 ہتھ متھی پیو وے بھلا پرے چھو ہلو خیر پر میر ضلعے میں گمبٹ کھا پریا کھڑا شہر اوتے مخدوم رہن تھا بزرگ کئی بزرگ شہید ہن انہاں دی چوتھی پیہ میں کرو نٹھی عمر وارو بزرگ مسجد دی نیل ڈے نہارے جی میریو تھی وئی ہنے دھو چھو نہ تھو جیسے متھے کیر چڑھے اچھا چڑھن دکھو سہی ہاں جنگ بیہو سر جو کانو کھنی ان تے لانگ ورائے ٹھک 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 سدو دریا خدر حاجہ خدر کتھے ہیں حضرت خدر ظاہر جیسے مسجد نیلو میریو ہن اچھ تا ہلو دریا سے کا ہے اگیاں بزرگ چوئیں دریا ور کھا
وٹھی مانو بھگا وڈے بزرگ دے سے گوٹھ بڈی ویندا سائیں مہربانی کیو اسی تھا نیلو متھے چڑھی تھو ہی شاہ تھا کیو بزرگ فرمایا وٹھی کیو ابا ہی ملک بڈی ویندا دادا نیلو میرو ہل تی نیلو ماتھو دھارا موٹائس ارے دریا موٹی ون ڈاڈو موکل نتھو دے اجب اللہ جا ولی دعا گھرن مدینے وارے گھوٹ جے سب سے وسیلہ وٹی دعا گھرن تے انشاءاللہ دریا بہندو سندھو آ تہاں پہ دعا گھرن تہاں پہ اللہ کے بعد آئے ہو حضرت امیر عمر جے دور کی بیان کرے اچھو سمان غنی دے ہلو قرآن پاک جو جامعوا دشمنن حملو گئوا شیر خدا مشکل کشا علی المرتضی فرمایو جنگ کیوں دشمن سا گھیرو کے بیٹھا کہ تو پیارا علی ہی جو کو مجھے کمرے جو روشن دانا انہیں روشن دان ما مکھے ہانی نبی سائیں دیدار کرایو ابا نبی سائیں زندہ آہی تلہت دیدار کرائی کدیں وری حیات النبی دے موضوع تھی علماء کا بیان مکھے ہر بھرو ضرورت آنیو آنے مریضاں پوڑو آن پر جن کے آنیو نہ کہ جو ایک موضوع تھی بھی ہیل ہو دے ہل نہ ایک موضوع تھی گا اتنا ہی دیدار چھو شہید تھی اج جنگ نہ کر مدینے جے گھدن میں خون رزی نہ کرائیں رت نہ رہیں شہید تھو نبی سید ذات برکا جو پیارو سوٹ حضرت علی جو سوٹ حضرت عباس جو دلبر پتر حضرت ابن عباس فرمائے تو جن جنازو کھڑی پہ ہلو تو اساں سمجھی با گھٹا آہے تو کل ہرتے پر وزن کو پوچھو سین چاہے حبیب جی حدیث یاد آئی سائیں فرمائے جن عثمان شہید تھیندو ان جی جنازے میں 70,000 ملائک ایندا اوہی پا کھیو ہلن جنت البقیع میں اج تائیں بنت سلام چوتھو نمبر دورہ حضرت علی کون چے سبحان اللہ محبت عشق جو مظہر علی المرتضی ہے اساں جو دل ربا دلبر علی المرتضی ہے امن جو دورا حق جو دورا سچ جو دورا اللہ تعالیٰ ہی چار ہی عجیب محبوب پیدا فرمایا چار ہی عظیم ہستیوں پیدا فرمایا حضرت علی سائیں صبح جو پانجے غلام کے نوکر کے صدی کوفے جے شہر میں یہ گار بتھان جری پہ نسو کر پہی تو جو حافظ چھنے بھی ادا کی چھا چاندان اللہ بلا بل گردن ملا حل حل مت آگو ملی ہوئی بدو مجھا مٹھا بدو پانجے غلام کے سونے علی فرمائے کوفے جے شہر میں فلانے پارے میں من اتے ہکرو نوجوان چھوکرو ہکری عورت پان میں چب لائے بٹھا چپی تھی خیر تا ہے تہاں مرتا خیرہ اللہ ڈھکی اندو ساتھ آسا بھی نہیں آئے دکھو باہ ماحول میں نہیں دکھو چبل آئے بچھا انہاں نے کھے وٹھی غلام در کھڑکا ہے انہیں کری آیا چبل نہ کہو تو کہہ موکلی آیا سونے علی ہلو وٹھی آئین حضرت علی سے فرمائے سجی رات تہاں پانجی پاڑے جی بھی نندر پٹا چھپا چھپا جاگو تھا چب تھی پی کوٹڑیے میں سہنو علی آہے جام شورے میں کیا تو رسیت چب تھی پی انہاں جو رسن بن نرالو بدھن بن نرالو ہر آتا نرال اتنی پرے چب پی حلی وٹھی آئے چھو تھا چب مائی چھو سہیں موہن سا نکاح کہو
نکاح کے بسال تھی جا مکھے ہتھی نہ تو لائے وی جوئی نہ تو مکھ کھاں پئی چبیا سائیں ان کے چو بھلا چو پٹ چیسی مکھے نفر نہاریا تو تے ماہو نتھی سر میں جکا بیشی سائیں فرمایو سچا مائی کے چے سچی گال کجا کیں تو کھے نعوذ باللہ نفس دھوکو دنو تو کھاں گناہ تھو تو کھے بچڑو پیٹ میں آئے او تو جنیو او تو جنیو انا بچڑے کھے اے بلکان اللہ پہرائیں تو کوہنا دے پروگرام بنا پو وری جنگل میں چھڑی سے پیٹ میں جاوا کوہاں کیا چھڑنا مل ہکڑو کتو نہ بار دے وچھو آیو تو کتے کے پتھر ہیو کتے کے کون لگو بار کے لگے تو پنجو رو پھاڑے بار کے او رت متھا مٹی وجی بدھی چھڈیو پو خبر کے بار کے ڈھا گیا سائیں نہ گنا سال چان جسی 15 20 سال ان نوجوان کے سائیں فرمایا تو پٹکو لا لاہے تو دھک جو نشان بیٹھو سائیں فرمایا مائی کے تے تجو پیٹ جنیو پٹ تھئی تو کھے خبر کا رہی ہن کے خبر کا نے خدا دی ذات یا گل گوارا نہ کی تے پیٹ جنیو پٹ ماں دی سواس واہ واہ علی سائیں تجی نظر تجی نگاہ او ہن نے کبھی ماں ہتھ کڈھا مجا بھا ہی چھا جو صدقو ا ہی اللہ دی دین جو ا قران مبین جو ا رحمت للعالمین اللہ فرمائے تو مو وعدو کیو پورو تھو اللہ تعالی دی ذات ا برکات اسا سما کی محبت پیار ادب سکسا پاجی حبیب دی دین جو گالیو بدھن بدھائن پیغام پہچان ان تے عمل کر نصیب فرمائے اللہ تعالی مرحوم مغفور علی اصغر کی جنت میں بلند مقام دی ان دی قبر کے اللہ تعالی جنت دی باغن ما باغ بنائے اما کہ اللہ تعالی اچن وہن جو درجو ثواب عطا فرمائے انی جملے تے ماں پاری بیان کے پورو تھو کیا بانگ نماز تھیندی پو لنگر اگ میں لنگر نہ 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 اول خدا جو سجدو پو پیٹ پٹ کے سلام قبول السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ سوال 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 سوال